رسول اللہ وسلم علیکہ یا بھائی صابر صاحب کی نظر آل خانہ کی نظر نعت شریف پیش کر رہا ہوں پڑھیں صلی اللہ علیہ یا رسول اللہ وسلم علیکہ یا حبیب اللہ مٹھے مدنی کی رنگ لایا حلیمہ کو لو پوچھ سکتے مٹھے مدنی کی رنگ لایا حلیمہ کو لو پوچھ سکتے ہاسی جھولی کو آنے سوہایا حلیمہ کو لو پوچھ سکتے صلی اللہ سبحان اللہ سبحان اللہ صلی اللہ سبحان اللہ صلی اللہ سبحان اللہ طائف دی بستی بی بی تر پئی مکے دے پاسے جے دی غریبی اتے خلقت کرے دی ہاسے جھولی لجپال پاتوس صاحب کمال پاتوس امینہ دالا لچاتوس جھولی لجپال پاتوس صاحب کمال پاتوس امینہ لال چاتوس کیویں کرم کریم کمال کو لو پوچھ سکتے مٹھے مدنی کی رنگ لایا حلیمہ کو لو پوچھ سکتے صلی اللہ سبحان اللہ سبحان اللہ صلی اللہ سبحان اللہ ڈاچی حلیمہ والی ڈاٹھی کمزور ہائی قدم قدم دے ڈھاندی اہ جئی بے زور ہائی ڈاچی دے بھاگ بلے مدنی دے قدمہ تھلے ڈاچی پئی تید چلے ڈاچی دے بھاگ بلے رحمت دے قدمہ تھلے ڈاچی پئی تید چلے کیویں کرم کریم کمایا حلیمہ کو لو پوچھ سکتے مٹھے مدنی کی رنگ لایا دئی حلیمہ کو لو پوچھ سکتے صلی اللہ سبحان اللہ صلی اللہ سبحان اللہ پینگے صوبہ کے دائی جھولا جھولے دی پئیے مٹھے محمد کو لوریاں سونے دی پئیے پکھے جھلے دی پئیے پینگا ہلے دی پئیے لوریاں سونے دی پئیے پکھے جھلے دی پئیے پینگا ہلے دی پئیے لوریاں سونے دی پئیے کیویں جھولا نبی دا جھولایا حلیمہ کو لو پوچھ سکتے مٹھے مدنی کیویں رنگ لایا حلیمہ کو لو پوچھ سکتے صلی اللہ سبحان اللہ صلی اللہ پینگے صوبہ کے دائی آنکھ اٹھاتے چائی چند آسمانی ڈٹھو سے کھڑا ہمو جالائی جنتے پئی انگل ہلے چانے اونائی بلے آنکھیں پئی بلے بلے جنتے پئی انگل ہلے چانے اونائی
آکھے پئی بلے بلے کیویں چنکو کی ڈوڑا بنایا ماں کو لو کچھ سگدے مٹھے مدنی کیویں رنگ لایا حلیمہ کو لو کچھ سگدے صلی اللہ سبحان اللہ سبحان اللہ سجے پاسے دہائی کھیر جو مکا ہویا بچہ بیماری کولو پاسا ہاں سکا ہویا لب نبی دی لگی کھیر دی ندی بگی شمع نورانی جگی لب نبی دی لگی کھیر دی ندی بگی شمع نورانی جگی کیویں سکے کوکی تاسا ماں کو لو پچھ سکدے مٹھے مدنی کیویں رنگ لایا ماں کو لو پچھ سکدے صلی اللہ سبحان اللہ صلی اللہ سبحان اللہ اے بکریاں چراون جڈا اللہ دا نور گیا امینہ دا پاک جانی سونا حضور گیا جتھے نبی پہ سمل بکریاں پئی پیر چمل گرد نبی دے گھومل جتھے نبی پہ سمل بکریاں پئی پیر چمل گرد نبی دے گھومل کیویں دیون کھیر سوایا حلیمہ کو لو پچھ سگدے مٹھے مدنی کیویں رنگ لایا ماں کو لو پچھ سگدے صلی اللہ سبحان اللہ معزز و محترم میرے بزرگوں بھائی اور دوستوں ثنا خان مصطفیٰ علماء دی شان اور میرے محترم جناب علی پیر صاحب